дӯстони азиз, пеш аз видеоро сар кардан ба шумо як чизи муҳимро пешниҳод мекунам. дорухонаи шифофармо доруҳои табииро барои шумо пешниҳод мекунад. агар шумо аз рехтани мӯи сар ё ин ки аз беришӣ, аз лоғарӣ, беиштиҳоӣ будан, аз вазни нолозима, простатит, дарди дил, дарди гурда, дарди меъда ва ё хунукгирифтагии рӯдаҳо азият мекашед, пас ба ин рақамҳои дар рӯи экран буда занг занед. каме аз бемории худ маълумот диҳед. доруҳои гиёҳии лозимаро ба шумо ширкати шифофармо ба шумо тавсия медиҳад. ба ширкати шифофармо занг занед ва ба орзуҳои худ расед. шифофармо ҳамеша дар хизмати шумост. президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо раиси Маҷлиси Миллӣ, Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон, раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ дар муаррифии 36 автобус ва 69 троллейбуси нав дар шаҳри Душанбе иштирок намуданд. автобусҳои дохилишаҳрии тамғаи Акия Ултра LE8 истеҳсоли корхонаи муштараки Акия Авесто Автомотив Индастрии Ҷумҳурии Тоҷикистон буда бо дарозии 8 метр барои 64 нафар мусофир пешбинӣ гардидааст. автобусҳои нав аз лиҳози суръат, вазни камтар ва кӯтоҳтар будан барои фаъолият дар кӯчаҳои на он қадар васеъ дорои бартарияти зиёд мебошанд. корхонаи муштараки Акия Авесто Автомотив Индастри аз аввали соли 2020 дар асоси фармоиши мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе истеҳсоли автобуси дохилишаҳриро бори аввал ба таври силсилавӣ бо номгузории тоҷикӣ Акия Орё оғоз намуд. طبق نقشه کارخانه مشترک تا آخر سال روان در مجموع 50 عدد اتوبوس استحصال و به کارخانه های نقلیاتی پایتخت انتقال می‌دهد. اتوبوس ها مطابق با معیارهای استاندارد بین المللی یورو 5 استحصال شده. دارای محرک شرکت مرسدس بنز و شرکت آلمانی زهنرد فابریک میباشد. اینچنین تمام قسم‌های احتیاطی وصل و نصب شونده با کفالت مخصوص و صفت بلند از شرکت‌های نامدار اروپایی و ترکی وارد کرده می شود. اتوبوس‌های نو با تجهیزات گرمی و خنکی دهنده و نردبان برای معیوبان مجهز گردانده شده است که بهر بی‌خطری و حمل و نقل مسافران خدمت می‌رساند. در قسم بالایی داخل اتوبوس‌های نو مانیتورهای کلان حجم نصب شده است که برای پخش رالیک‌های تبلیغاتی و معلومات‌دهی استفاده می‌گردند. در دایره دستور سپارش‌های پیشوای معظم ملت محترم امامعلی رحمان جهت صنعت‌کنی با سرعت کشور اینچنین اقدام پیش گرفته رئیس شهر محترم رستم امامعلی بابت ازنه‌سازی پارک تکنیکی پایتخت.
یادآور می‌شویم که جمعیت دارای مسئولیت محدود اکیا اوستو اتوماتیو اینداستری همچون شرکت مشترک تاجیکستان و ترکیه ماه ینور سال 2018 فعالیت را آغاز نموده اتوبوس‌های زمانوی تمغه اکیا را استحصال می‌کند و در سمت صنعتی‌کنانی با سرعت کشور سهم می‌گذارد. اقتدار استحصالی کارخانه در یک سال از 250 تا 300 عدد اتوبوس بوده. شماره کارمندان از حساب متخصصان محلی بیش از 100 نفر را تشکیل می‌دهد. فعلا در این کارخانه 6 خط استحصالی از جمله کفشرگری، رنگمالی و روی پوشکنی، رنگ و بارکنی، بندوبست مکانیکی و الکتریکی و خط نظارت نهایی صفت موجود میباشد. هر یک خط استحصالی با تکنولوژی‌های زمانوی و معاصر مجهز گردانده شده است. طور اطلاع داده شد سال 2018 از جانب متخصصان کارخانه مشترک 200 و سال 2019 100 عدد اتوبوس خریداری نموده مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه که عین زمان در خط سیرهای پایتخت خدمت رسانی می‌نمایند بندوبست گردیده است. در نقشه است که مرحله به مرحله 5 نمود واسطه نقلیات جمعیتی مسافربر در این کارخانه استحصال شود. اطلاع داده شد که همه مدل‌های اتوبوس تمغه اکیا با استفاده از تکنولوژی‌های معاصر استحصال کرده می‌شوند که این با کم نمودن وزن عمومی، صرفه سوزشواری و حفظ محیط زیست، اینچنین مهلت استفاده اتوبوس‌ها مساعدت می‌نماید. ترالیبوس‌های نو که همکنون در کوچه‌های پایتخت به حرکت می‌درآیند، تمغه BKM 3200D استحصال کارخانه جمعیت سهامی شده بلکامونماش جمهوری بلاروس میباشد. هر یک ترالیبوس در عموم برای 90 مسافر با 22 جای نشست پیش بینی شده است. ترالیبوس‌ها با نظام کلینینگ مجهز بوده هنگام توقف در ایستگاه برای برآمدن و فرآمدن قله مسافران سطح درآمدگاه آن پس می‌گردد. ترالیبوس‌ها دارای یک قطار شرایط معاصر خدمت‌رسانی بوده از تمغه‌های قبلی با صرفه نیروی برق تا 30% و در حالت‌های بی‌برقی یا دیگر سبب‌ها امکان حرکت کردن تا 15 کیلومتر فرق می‌کنند. همچنین ترالیبوس‌ها تکنولوژی نوین کاتگوری سیم بوده با محرک نیروی جریانی تغییریابنده قبول کننده و باتری‌های لیتی جایگزین شده است. دستک‌ها یا خود شاخه‌های این نوع ترالیبوس‌ها طریق خودکار از جای نشست راننده با واسطه پخش تگمچه مخصوص بالا و پایین کرده می‌شود. ترالیبوس‌های نوآورد گردیده دارای یک چند نمودی برتریت‌ها نسبت واسطه نقلیاتی برخی که پیشین مورد استفاده قرار داشتند میباشد. یکی از این برتری‌های واسطه نقلیاتی نوآورد گردیده این با طریق خودکار، یعنی نمودن با طریق خودکار اداره نمودن دستک‌های ترالیبوس و نقل‌های برقی طریق پخش نمودن تگمچه‌ای که در نزد راننده لوحه‌ای در نزد راننده قرار دارد برای مانده شده است. بغیر از این واسطه نقلیات معاصر برای آسان وارد شدن واسطه نقلیات و بیرون رفتن دارای سیستم کلینینگ میباشند که اینها برای به یک طرف با یک گرادوس معین پایین و بالا فرآورده می شود. ترالیبوس‌های معاصر در مبین برای شخصان دارای امکاناتشان محدود یعنی معیوبان دارای با کلینی و سیستم اپارل تامین میباشند. مجهز بودن باتری‌های لیتی در ترالیبوس‌های نوآورد گردیده این نمود واسطه نقلیات میتوانند تا 15 کیلومتر حرکت خود را به استفاده از دستک‌ها و اینفراستراکچور روزمره نقلیات برقی حرکت نمایند. برطرف دیگر این نوع ترالیبوس‌هایی که وارد شهر دوشنبه گردیدند اینها میتوانند با استفاده از اکومولاتورهای لیتی که مجهز گردانده شده است و نیروی برق را ذخیره نماید و هنگام و بند بودن را و یکم صدمه نبودن نیروی برق این نوع ترالیبوس ها میتوانند مسافران را تا به جای درکاری به یکم ممنوعیت یا برای همشفت به این مانند برده رسانند. پیشوای ملت محترم امامعلی رحمان پس از شناسایی پرره با شرایط معاصر خدمت‌رسانی و مسافرکشانی توسط واسطه‌های نقلیاتی نو با استفاده از امکانات و اقتدارهای موجوده در این سمت و راه‌اندازی صادرات اتوبوس‌های استحصال شونده در جمعیت دارای مسئولیت محدود اکیا اوستا اتوماتیو اینداستری به مسئولان دستور هدایت‌های مشخص دادند. کانال ما در سامانه یوتیوب هم نوا ابونه شو و از ویدیوهای نو با خبر باش.